ناظرين راڻيپور شهر ۾ اڻ اعلانيل لوڊشيڊنگ خلاف شٽربند هڙتال ڪري ڌرڻو هنيو ويو. مظاهرين ۾ شامل شهرين هٿن ۾ پمفليٽ کڻي سيپڪو عملدارن خلاف سخت نعريبازي ڪئي. ان موقعي تي مظاهرين نماڻو خان سرڪي، مشتاق صديقي، فدا حسين سرڪي ٻين جو چوڻ هو ته راڻيپور شهر جي شاهي بازار سميت ڪپڙا بازار، صرافا بازار ۾ اڻ اعلانيل لوڊشيڊنگ ڪئي پئي وڃي. هنن چيو ته واپڊا ملازم رفيق ملاح دڪاندارن کان رشوت ۽ عيد جي خرچي گهري رهيو آهي ۽ نه ڏيڻ تي دڪاندار فدا حسين سرڪي جي دڪان جو ميٽر لاهي کڻي ويو آهي. مظاهرين چتاء ڏيندي چيو آهي ته جيڪڏهن شهر مان هٿرادو لوڊشيڊنگ ختم نه ڪئي وئي ته احتجاج جو دائرو وڌايو ويندو. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾. سروس موجود هي هر قسم ڪي 3D wall papers اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين contact Ranjhan Ali Soomro WhatsApp 0333 3707886 0333 3702516 Talib Hussain 0317 1310960.